چلو ہاں ادا السلام علیکم شاہر عمران ٹوکا کنگا علاقہ سکرنڈے ادا سینما چوکا رسول بشکٹیا محفلہ کنگا سن 2022 سال 11 مہینہ 26 تاریخیں باید اکچاری کنگا محفل موجود سنگتانی فرماشیں شاہر زکی میں فرماشیں وڈرا محمد خان فرماشیں خیر جان یا کہ خیر جان فرماشیں پیرلی مری فرماشیں ویڈیو پر کنگا ادا فرماشیں یا کہ فوجی کرندہ دے فرماشیں استاد تورے فرماشیں یا کہ پیر کو فرماشیں گلانوی ہے زین کو فرماشیں حضور ہوئے پیر جان سیف لائے یا کہ رفیق شیر خانزی ہے فرماشیں شروع ہونا ہے یا کہ شیر ہوئے فرماشیں دادلی فرماشیں رسول بش کے فرماشیں گوشتوں دا فون کو بھاگیا دادانا بنا داتا پیرائے حقیقتی شاہر اے زمانہ چھن لگائیں ذرہ برادری ذرہ آسک فی ٹھیکیں کمڑو بلا دیر تبی یار دے لوگا بنڈنش درکگاں گیشو پوکڑی یاش کو ماشو در گندگاں بیگو بانگئی دست شارائیں چمو چونڈییں آپتی مرد خوشحالے کے یارے باز نزدی جاچتئی مائی دی چھوٹ و شودی ہر بانگے ٹی روزاں مشی ملگو رہ پھٹاں چھنڈی ڈھانڈا کا رومالے سری ارگا شرم نیا گئے نشبی گئے کاربارے کافری پنجافی چمات غیر تے اول نستا زری میں بلوچانی دنی خرابی گئے ہسٹری سیاہی دروگ بھی گا معاملہ بھی گا عبرتی یہ کر دے لوسیاں مانا ہر قوما لانتی بھاگیا تو امتا بل دے ہر کسی ساز پوہ بھی تسی حالاں دے شنگ گزگیں تی زندگی برزیں روح برے منڈا کو شک سے نیٹا آخری دانی انکاریں اگوں تگوں دوستی یہ خطئی ڈینگا سختے نے تیج کی سنگے نہ جلی مشکلہ منی بے ہمیں سیالے چوکری تم خزدہ نہ کنگا تا بلو دئی کندھ تا بھاگیا میں جواب دا سی ڈار کی شاعر تا مرشی پولائے ماں ہما لاڑے تا کدی میں رندی حال وارا گوشتگیں ٹوکاں چاکری مستی سنگتاں گوشتا کیوتی بدیاں پری یارے بھی ہمیں ڈولے مردم زیندانی ٹھئی تونے ماہ برو یا بلا شش مہینہ گزی تونے برو سالے برو بلا دروہیں زندگی اشتاف چننو پل سویرے تا وشبی ملک میت بروساں ذات بوٹوا لگڑی تی علاقہ اشتغا تی کارو چکری موتا مہمنا مراختہ چنستیں گھڑی مپ وٹیا ڈال چمے پری نزڑی بیسمن بجلی ڈولا چک تھی لمبے سو گوست تر بیڑ تھی دا والے سری دیتوں میں دل دے رواں بھی تھا اجمجا حلوے دا تھی مگوانچ تھا جھٹے گڑد بیا مرشی بلو دی دیتوں رو گئے تیز بانا نی ہوش تیرے ڈولا راڑی کار خرابی تھا شاہر نی منا شو آزاں جثی گڑتو انتظاریاں روز گو ہیر میرا ارک فی بڑزیں رو برے منڈا من منتا موقع ملی ساڑتے شف زمستانے ریش گئے برفاں شوہڑی چھیڑتوں سونا میں دوست کڑو بھی تا کوکری پولا دنگلو نشتوں پاداں ڈھل دسوں پشتڑی بگی میں دل گنوخیا تبڑتو داشت دیگری مت مجبوراں بے دل کوڑی چینوی سونا دور ٹکنولے نیتر قبضہ جیوری اٹکلے چکا تک سے گوما برادری کڑک کے تو جواب داتے شاعر مزرت تھی پشتی واپسی زارا بیتغان لاٹو نیتا نیلانی مت کی 1000 چہرگی استشفا داستوں حاضری بازیں برواراں سستر دا جوڑا چھبوی ڈکے سندوئے آخری نیٹا روجھی مت انکارا یادلا راہ میں آت گئی وگتی موتیاں دفاع دراڑی ڈستی یاد کو نشتا ورستگیں ڈیو اے شفی روخے استارے سستگیں پلائے جڑی چاڑ دھئی ماہے نازکیں گلے پارکی بروان کنڈیاں تیگیں تلواراں پیپلی گردنا ہسے پلی پار بھی گئے توپ کی سونے والیاں بیت دا لکا برگڑی کونجے گردنا ایریں جھلکگاں جیگا آہری جرہ در ملکیات کے جاپانا سری سینغے ڈالائیں گرہ خاصیں لیوڑی باہی ستو ایران زردتی دستانی نلی روبر مٹ صورت تیزالے نوی سونا بھونکرا داشتو وارتگاں رقم بینگی بازیں بولو بدیاں مافتار گپت میج کی سونا ٹائم اور بھی گئے نیندے موکلا گردگی سچائیں دلا دوکاں دبرا گندہ سومبڑی لڈ سو نیٹھا دا ماہ رواں بھی تھا چاڑ دھئی کسوے دراج چارج میں فونانی جی بھاگیا شہوت بیا وہاں صدنا میں سکی دنمنا شیغا توکلی بالک مڑی بھاگیا دادا آمدنی شاہر دوستینا دلی قابل مردے برکمو پی گھوڑا رہی شاہر عمران شہر کو یفونا تیار کتی دستان روبرے تیارے
نیمرو سازیاں تا دئی ازگرو میرا منگلو صوبہ خاں مری ہزار خانو کرندہ دا لیکما سازی بازتی بس تو حالی میں سنا گن تو آپ